Salam alaikum. Fin de la séance, on va voir un exercice tiré d'un examen d'ENSA, donc suggéré par l'une de vos camarades. Alors, je vous recommande de faire un effort. واش هاد l'exercice غتعاود تشوفو في شي examen؟ Je pense pas. واش هاد l'idée غتعاود تشوفها باش تحل هاد التمرين؟ Oui. Donc, كيفاش عندنا UN بعدا pour tout un de une étoile définie par ceci. On va utiliser les suites extraites pour montrer que la suite UN tend vers plus l'infini. Donc, pour le calcul des limites, par exemple, donc باش نبينو كاين دو ميثود، اما calcul direct او لا كتمينوري وكتماجوري. في بليبار دي كا مكيمكنناش الكالكول ديريكت. شنو كيبقى لنا؟ دونك بليس لافيني خصنا نمانوريو هاد يو ان. هذه هي لا تكنيك. دونك خصنا نتعلمو نمانوريو لي سويت اولا لي زيكسبرسيون اللي كيعطيونا. الوغ كيفاش عندنا بعدا هاد غنشوفو نبينو ان الليميت ديال يو جوج ان طون فيغ بلوس لانفيني، يعني اون فوا مينوري هاد يو جوج ان. دونك اسيي دو مينوري هادي. دابا بغيتو تخدمو راه التمرين ما فيهش في ان. دونك عندك فيها لا بارتي اونتيير. دونك هاد السؤال غتستعملو فيه لونكادغومون بيان سور. ما عرفتيش باش تمينوري؟ يمكن لك هاد كيستيون 3 يعطوك ان ايدي حاول تخدم هاد لا كيستيون 3 الا ما بالك باش تمينوري وغتستنتج. المهم قلنا قالك مونطري كو هاد ليميت ديال او جوج ان طون فيغ بلوس لانفيني. هو كاين كيستيون اخرى تاع على يو جوج ان بلوس ان بين انك طون فيغ بلوس لانفيني. دونك دو لا ميم مانيير حنا نبينو وحده فيهم تا غتبينهم بجوج بيان سور. دونك دو لا ميم مانيير اشنو بعدا عندي بوغ تو تان دو ان ايطوال عندي يو جوج ان كتساوي ln جوج ان فاكتوريال سور دوز ان اللي يمكن نمينوري بيان سور هو هاد الاكسبرسيون هذا. نشوفو بعدا هاد ln جوج ان فاكتوريال est égal à quoi? Est égal à ln 1 في 2 في 3 وهي ماشية كاينة في n ولكن ما حبساش وزاد في n زائد 1 وهي ماشية jusqu'à n plus n. n plus n. n plus n هي جوج n tout simplement هي جوج n. وكراكم عارفين لي ريغل ديال ln. دونك هادي راه كتساوي لنا ln 1 plus ln 2 plus ln 3 et ainsi de suite jusqu'à. دونك الفكرة هادي يمكنلك تكتبها تحبس هنايا ln n. هادي يمكنلك تكتبها كتساوي لنا ln 1 في 2 في جوسكا في n بلس هاد ln n plus 1 plus ln n plus 2 jusqu'à ln جوج n. هذه il est égal à quoi؟ هذه هي ln n فاكتوريال بلس. دابا الفكرة هي نمينوري هاد لي تيرم اللي بقاو شاك يعني بلس ln n plus 1 plus دونك هي ماشا jusqu'à ln جوج n. Minorer chacun de ces expressions là. On a pour tout n de une étoile ln n inférieur ou égal à ln n plus 1. وانت ماشي عندك ln n inférieur ou égal à ln n plus 2. وانت ماشي حتى لو dernier فيهم ln n inférieur ou égal à ln جوج n.
صافي كتجمع هادو، سيتادير هادو عدد لي تيرم ديالهم هو ان، جوج ان موان ان بلس ان بلس ان بلس ان غتعطيك ان تيرم. دونك عدد لي تيرم n fois ln n inférieur ou égal à les termes اللي بقاو كاملين ln n plus 1 plus ln n plus 2 plus jusqu'à ln juge n. Enfin هادي ln هادي ln n factoriel plus n ln n inférieur ou égal à ln donc juge n factoriel. هذه هنا زدنا هنا ln n factoriel هنا، وهذه إلا زدتها ln n factoriel غتعطيك ln جوج n factoriel. غنزيد المينوري هذه. Et on a aussi pour toute n de n étoiles ln n inférieur ou égal à ln n factoriel. شنو لقينا n fois ln n plus ln n factoriel inférieur ou égal à ln جوج n factoriel. عاود مينورينا هادي بواش ب ln n، c'est-à-dire هادي supérieur ou égal à n fois ln n plus ln n. Donc ce qui implique que n plus 1 fois ln n inférieur ou égal à ln juge n factoriel. J'ai multiplié par une quantité non nulle, donc ce qui implique n plus 1 sur juge n, donc on a fois ln n inférieur ou égal à ln juge n factoriel sur juge n. Donc il y a e juge n. Donc je calcule limite. Et limite, il y en a limite quand n tend vers plus l'infini de n plus 1 sur juge n fois ln n. Il tend vers un demi, il tend vers plus l'infini. Donc la limite est égale à plus l'infini. De la même manière, vous pouvez montrer facilement que la suite extraite e juge n plus 1 aussi tend vers plus l'infini. D'abord, monsieur la dernière, donc que peut-on conclure la limite donc d'IL UN elle tend vers plus l'infini. Limite d'IL UN tend vers plus l'infini. On a les deux suites extraites divergent vers plus l'infini. Donc les suites mère UN elle diverge vers plus l'infini. Donc limite de UN tend vers plus l'infini. La dernière question, on va la suite VN pour toute N. Donc on a UN supérieur ou égal à 2, n من n bien sûr. Vn, la suite Vn est égal à 1 sur ln n factoriel. Donc sigma k allant de 1 jusqu'à n de e la partie entière de ln de k. Donc montrer qu'elle converge vers la limite L. D'abord bien sûr غتجي comme l'idée ديال l'encadrement ديال la partie entière. On a quel que soit x de r, donc e de x strictement supérieur à x moins 1 inférieur ou égal à x. Donc c'est-à-dire ln e de ln de k غتكون strictement supérieur à ln de k moins 1 inférieur ou égal à ln de k.
Donc j'introduis sigma les deux côtés, sigma من k allant de 1 jusqu'à n, sigma من k allant de 1 jusqu'à n ديال هادشي كامل. Donc je multiplie par une quantité non nulle, il y a 1 sur ln n factoriel بعدا فاش ديري واحد لا سويت يو ان باغ اكزومبل على في ان وتحسب الليميت ديالها وتلقى واحد، اشنو كيعني ان هاد يو ان ايكيفالونت ا في ان. بحال قلتي غتكون هاد السيغما ديال او الين دو كا غتكون ايكيفالونت هاد الين ان فاكتوريال. دونك هذه الفكرة. اشنو هي هنا تعطينا سيغما قلنا من كا الون دو 1 جوسكا ان ديال الين دو كا. هذا نفرق عليهم هاد سيغما باش كل واحد نتعامل معاه بوحدو. دونك ما درتهاش من المهم الين ان فاكتوريال يمكن نخرجو ولا نخليها ماشي مشكل. هذيك هنا هذه هي في ان، الا قسمت على واحد الين ان غتعطيني في ان، وهنايا واحد على الين ان فاكتوريال سيغما كا الون دو 1 جوسكا ان دو الين دو كا. صافي غنحسبو الليميت ديال هذه راه قلنا هاد سيغما هذه غتعطيك الين. نشوفو الى هذه باغ اكزومبل هذه سيغما كا الون دو 1 جوسكا ان ديال الين دو كا. هذا علاش قلت لكم هذا راه تعطيكم في الاول ان اي دي كتساوي الين دو 1 بلس الين دو 2 بلس جوسكا الين دو ان. دونك هذه غتساوي لنا الين ان فاكتوريال. غتجمعهم غترجع هي الين ان في 2 في ان هي الين ان فاكتوريال. بالتالي فإلا ضربتي في واحد على الين ان فاكتوريال دونك غتعطيك على الين ان فاكتوريال غتساوي واحد. دونك ليميت كون ايطون فيغ بلس لانفيني ديال هادي il donne 1. هادي كذلك il va nous donner 1، يعني هاد لا تيرم هذا خصو يكون